سلامة تعنا هبلي أب كل كورنعة عالم كوينكم مدبات مرب نيوز أب مكه هالي تركبوا فتوات تخطاتلتي منبر نزي ساعات زي حزنايم حدش تحبريتها حيزنا لكم مزينا لنا نمكه تالكم نعدم መንግስት ብልጽግና በሕቡእ ክግምግሞ ዝቐነየ ሰነድ ምሽጥራዊ ትሕዝቱ በፂሕና ኣሎ እቶም ቀንዲ ትሕዝቱ ድማ ብዛዕባ ኤርትራን ትግራይን ዝምልከት ኮይኑ ፋኖ እውን ሓዊሱ ብዛዕባ እቲ ኣብ ሰሜን ተፈጢሩ ዘሎ ጽምዶ ዝብል ምንቅስቓስ ኣብ ልዕሊ ስርዓት ብልጽግና ዘብፅሖ ዘሎ ኪሳራ ሙሉ በሙሉ ገምጊሞም ኣለዉ እቲ ገምጋም እንታይ እዩ ዝብል ድማ ብዝርዝር ክንምለሶ ኢና سرعة أبي أحمد عبيت وتدراويان بوليتيكاويان مراحتي تجري فانون إيرتران تحت هجرة دحنة إثيوبيا إنسا تجرم صنوع كتل كجبار لهم عزيز الله بز مسرة دمانة تومناي إيرترا حلفتي إيميل بمتلاف كم دمانة تومناي تجرين فانون حلفت دما بتزيد كملون ناي إيتيو تيليكومن سافاري كومن بتوسخ دما بإيميل أبيلهم زي رخبو زي محللفون حابريتات بمتلاف طبق زخانه كتل كجبار لهم من بلصقنا قد انت اذا محللف له بزعبا زيون زرزر بيلنا باخون كبصحي قفا مناسي تجارون إيرتراويان أب أديس أبابا بزخف ملكوعو تتأناخيرو كام زغطسأله زبطحنا حبريتا قالي علو تمالن لومن أب زتفلالي كوابيتات أديس أبابا مالتون كوابيتات هيا هولت سميت بولين بزحت مناسي تجارون إيرتراويان كقفا فخلو زرقي ناي فوتون فيديون ما رداتنا بإدنا بزيحلو بزعبا زيون حد ناقراتنا باهم كنبلينا سرعة أبي أحمد وتدراويان بوليتيكاويان مراحت تجرين إيرتران فانون أب تحت هجرة ودحنة إثيوبيا مالتون إنسا تجيرهم صنوع كتل كجبار لهم عزيزولو ناتبهليو بز مسرت دما نتوم ناي إيرترا حلفتي إيميلهم بمتلاف زي محل الفوزلو مر حبريتا عن خسلل كومودما نتوم ناي تجرين فانون حلفت دما بتزد كملو ناي إيتيو تيليكومن سافاري كومن ناي سلك قطرة بيلكا كومودما بإيميلهم زي محل الفوزلو حبريتا هاتن اتي ناي دحننت مواقراو زخونه كتتل كجبارلو قطين زخونه تزاز تمحلليفنا تبهليو اذا حبريتا زي ناو كل محبرسبنا نخبصح شير جبر وخبرات تخاتلتي اذا حبريتا زي معرخ ندينا اقداسكم زخونه مليكم كتسمعوا خلهم خلاتكم شير كتغبروا ويهم تي حزي خوينو زلو تزفتر زلو تسرعت ناي ابي احمد اب لعلي تي صمدو تبهايلو زنقسقاس زلو منقسقاس مالتون تي اب مونغو تجرين إيرتران فانون كوم دما مس السودان زلو منقسقاسات حدش تركباتن ابزعله اب حتو ملكت كاتو خيله لو تبلصقنا دما عبي زبال كسارا إنا نخسر زلنا خبليو تسامع زلو سومون نزي سعوي دما حزي نتوم ناي تجرين ناي إيرتران كوم دما ناي فانون مراحتي بطبق اب تحت انسا عبي زخونه قصصر كغبر لهم انسا دما بزتخاله متن بمناسيات بعبيتي مهارات كوم دما بلمد زلوهم كاب دغن كاوشت عدن زلو مهارات مصيوم توم كودينج بروجرامر تقالت بحالو مالتيو بتوم ناي سوفتوير مهاراتو بيلو نتوم ناي إيرتراويان مراحتي انت تخايلو إيميلهم تتألفو ملو بملو اتي زلوه محابريتا كسلل كم زلوه تأزيو زلوه خم دما اتوم بتقراي زلوه خاب بقدامنت نتي ناي إيتيو تيليكومن نتي ناي سافاري كومن أقلقلتات تتقاملو مسمرات بمقوططر نوعو طبق زخانه كتتلن قوططرن مغبار زبليو تحسب قريو زلو كم دما اتي ناي خلاتهم إيميل بمتقام اتي اب مونغو إيرتران تقراين كم دما اب مونغو إيرترا تقراي فانو زلو اب سلستيوم زلو اتي حدحداو مرددان خمس متحببارن اتحسب نسو انتاي زبل ناب انسا فلو كغبر منتان كتلف كم زلون ناي كلاتهم دما اتن حدحد زتقاملن زلو ناي تكنولوجي وصيتات مس جي بي اس زتتححز كون كم زلون نتو هاغراو دحنت اثيوبيا ويكا انسا تواهيل زفلت درجه نعو قد انت ازاز تواهيو ولو ازي زتوهب دما ابز حلفه ناي انسا اخيبا تغيرو نيرو تي ناي انسا اخيبا دما عطو بطعمي سيكريت تبعال اخيبا ينيرو انت خونه كن اذا اخيبا زي ملو بملو تخرتو ناب سمين كغبرن اب تግራይን اب ኤርትራን اب فانو نام حرا كلل مالتيو زففصم زلو منقسقاساتن اتمو زلو حلفت زتقوم زلو ملو ناي تكنولوجي مسارحتات بستخالهم متن انتس تطليفو ديو انتس كاب ايتيو تيليكومن كاب سافاري كومن حبريتا تحتيتو ديو كاب كله ملكع نزي كله ناي ኤርትራ حويسو ناي تግራይ ناي فانون كسللو كم زلوهم زبل حدا طبق زخونه قطين تزازي توهيوم زلو تي بتعم زغرمن تي زدنصون دما اتن كلن تقملن جي بي اسات اتن ناي موبايل موديل دي ويكات ناي ساتلايت فون دي ناي بزح عينت مرخبتات الله يو تزتقملو نساتهم دما تصنيعون تفليطون بتعمي بزحيلن بستراققن منغدي مس جي بي اس كقدام كم زلون اتي جي بي اس نسو دما نافتي ناي زمناو تكنولوجيات ناي طور مسارحتات حز زتو وزلو ايثيوبياويان مست ناي درون تكنولوجي مسو اتاچ كغبرن
ነቶም መራሕቲ ብቐሊሉ ንምጥፋእን ንምቕታልን ዝዓለመ ዕላማ ከም ዝኾነ እዩ እዚ ሓበሬታ እዚ በፂሕና ዘሎ ክብረት ተኸታተልቲ እዚ ሓበሬታ እዚ ዝነኣኣስ ወይ ከዓ ዝነዓቕ ኣይኮነን ሕዚ እውን ናብ ኩሉ ማሕበረሰብ ንኽበፅሕ ናብቲ ሕብረተሰብና ንኽበፅሕ ሼር ምግባር ከይትርስዑ ይብለኩም ኣለኹ ክብረት ተኸታተልቲ ምክንያቱ ሼር ምግባር ምንም ትጎድእ ነገር ኣይኮነትን እንተኾነ ላይክ ግበርዎ እሞ ንኹሉ ንኽባፃሕ እውን ነቲ ኣልጎሪዝም እውን ፅቡቕ ስለ ዝኾነ ማለት እዩ እንተኾነ ግን እቲ ዋና ሓበሬታ ግን እቲ ኢንሳ እዚ ነቲ ናይ መራሕትና ዝጥቀሙሉ ዘለዉ ዓበይቲ ናይ ፎን ወይ ከዓ ናይ ካልኦት ቴክኖሎጂታት ናይ መራኸቢ ቴክኖሎጂታት ሙሉእ ብሙሉእ ምስቲ ኣብ ዘለዎ ቦታታት ዲቴክት ዝገብር ምስ ጂፒኤስ ተተሓሒዙ ምስቲ ናይ ድሮን ቴክኖሎጂ ተተሓሒዙ ካሊእ ዓይነት መጥቃዕትታት ክግበረሎም ኣብ ምድላው ከም ዘለውን ቀጢን ትእዛዝ ተዋሂቦም ከም ዘለውን ዝብል ሓበሬታ እዩ በፂሕና ዘሎ ክብረት ተኸታተልቲ እዚ ቀሲልካ ወይ ከዓ ብሸለልትነት ዝረአ ነገር ኣይኮነን እቲ ናይ ሎሚ ቴክኖሎጂ ምስ ብዙሕ ነገር ክተኣሳሰር ዝኽእል እዩ ብፍላይ ከዓ እቲ ናይ ፎን ቴክኖሎጂ እቲ ናይ መራኸብታት ቴክኖሎጂ ኣብ ምንታይ ቦታ ከም ዘለኻ ክሕብር ይኽእል እዩ እንታይ ዓይነት ሓበሬታ ተሕልፍ ከም ዘለኻ ጠሊፍካ ክስማዕ ይኽእል እዩ እንታይ ዓይነት ሜሴጅ ተፀሓሒፍካ ዝብል እውን ክፍለጥ ይኽእል እዩ ብቻ ግን ነዚ ነገር እዚ ሪቪል ክገብሩ ዝኽእሉ ዓበይቲ ሰብ ልምዲ ዝኾኑ ናይ ቴክኖሎጂ ምሁራት ሕዚ እውን ተዋፊሮም ኣብ ምንቅስቃስ ከም ዘለውን ምስቲ ናይ ድሮን መጥቃዕትታት ቀረባ ንክኾኑ ይዘጋጀው ከም ዘለውን እዩ እቲ ዝበፅሕ ዘሎ ዝተቃልዐ ሓበሬታ ወፂኡ ዘሎ ክብረት ተኸታተልቲ ናብቲ ናይ ቀፀላ ሓበሬታና ክንሓልፍ ከለና ከዓ መንግስቲ ብልጽግና ብሕቡእ ክግምግሞ ዝቐነየ ሰነድ ምሽጥራዊ ትሕዝቱ በፂሕና ኣሎ እቶም ቀንድታት ትሕዝቱ ድማ ብዛዕባ ኤርትራ ትግራይ ዝምልከት ኮይኑ ፋኖ እውን ሓዊሱ ብዛዕባ እቲ ኣብ ሰሜን ተፈጢሩ ዘሎ ጽምዶ ዝብል ምንቅስቓስ ኣብ ልዕሊ ስርዓት ብልጽግና ዘብፅሖ ዘሎ መጠነ ሰፊሕ ክሳራ ሙሉእ በሙሉእ ገምጊሞም ኣለዉ ሓደ ካብዚኣቶም ድማ እቲ ብልጽግና ይወድቕ ኣሎ ዝብል ሓደ ገምጋም ነይርዎም ዝኽብሉ ዝኽኣሉ እቶም ናይ ብልጽግና መሪሕነት ኣብ ዝሓለፈ ሕቡእ ኣኼባ ነይርዎም ባይዘ ኣብዚ ሰሙን እዚ ኣብዚ ዘለናሉ ኣዋርሕ ብጣዕሚ ጽዑቃት ዝበሃሉ ምሽጥራውያን ኣኼባታት እዮም ዝካየዱ ዘለዉ ምንም ንህዝቢ ሪቪል ኣይተገበሩን ኣይተነገሩን ገለ ግን ኣብይ ኣሕመድ ሕዚ እውን ኣይዕረፈን ምሶም ዝኣምኖም ሰባት ዝበሎም ናይቶም ብልጽግና ማሕውራቶም ሙሉእ በሙሉእ ኣኪቡ መዓልቲ ሓደ ግዜ ናብ ድሕንነት ይኸድ ሓደ ግዜ ናብቲ ናይ ብልጽግና ኦሮሞ ይኸድ ሓደ ግዜ ናይ ኢትዮጵያ ፌደሬሽን ይኸድ ብቻ እቶም ኣብ ላዕሊ ዘለዉ መምሕዳራት በብመዓልቱ በብለይቱ እዮም ኣኼባ ዝፅውዑ ዘለዉ ነዚ ጽምዶ ዝበሃል ምንቅስቓስ ብኸመይ ነፍርሶ እቲ ትግራይ ዘሎ ሓይሊ ከመይ ጌርና ሓይሉ ክነስእኖ ንኽእል ዝብል ዓበይቲ ዝኾኑ ኣጀንዳታት እዮም ቀሪፆም ዘለዉ ናይዚ መቐፀልታ ክኸውን ዝኽእል ድማ እቲ ሎሚ ገምጊሞሞ ዘለዉ ሰነድ ብልጽግና ይወድቕ ኣሎ ኦሮሞ ጽልኢት ይስበኽ ኣሎ ናይ ድሕነት ማሕወርና ብኣግባቡ ኣይሰርሕን ዘሎ ዝብል ድምዳመታት እዮም ሂቦምሉ ዘለዉ እቲ ከምዚ ኢሎም ክግምግምሉ ዝኽኣሉ ካይደ ድማ ኣብ ትግራይ ኣብ ኤርትራ ኣብ ፋኖን ዝፍጠር ዘሎ መጠነ ሰፊሕ ናይ ጽምዶ ምንቅስቓሳት ንዓቶም ኣብ ዓብዪ ስጋት ከም ዘውደቖምን ኣብ ኢትዮጵያ ድማ ሕዚ እውን እቲ ዓብዪ ዝበሃል ፕሮፓጋንዳ ብሰሜን ገጽ ይመፀና ኣሎ ኢሎም ከም ዝገምገሙን እዩ ዝበፅሐና ሓበሬታ ኣቃሊዑ ዘሎ ክብረት ተኸታተልቲ እዚ ከምቲ ዝብለኩም ዘለኹ ብልጽግና ይወድቕ ኣሎ ብሰንኪ ትግራይ ኣብ ሕወሓት ናይ ኤርትራ መንግስትን ፋኖን ኣብ ቀረባ ግዜ ብልጽግና ክወድቕ ይኽእል እዩ ዝብል መደምደምታ እዮም ሂቦም ዘለዉ እዚ ድማ ማዕረኽ እንደይናይ ነቲ ናይ ሰሜን ሕብረተሰብ ጽቡቕ ከም ዝኾነ ንዓኹም ክገልጸልኩም ይፈቱ ማለት እዩ ክብረት ተኸታተልቲ ናብቲ ናይ መወዳእታ ሓበሬታና ክሕልፈኩም ከለኹ ከዓ ግፋ መናእሰይ ተጋሩን ኤርትራውያንን ኣብ ኣዲስ ኣበባ ብዝኸፍአ መልክዑ ተጠናኺሩ ከም ዝቐፀለ ዝበፅሐና ሓበሬታ ቃልዑ ኣሎ ትማልን ሎምን ኣብ ዝተፈላለዩ ከባብታት ኣዲስ ኣበባ ማለት እውን ከባብታት 22ን ሰሚትን ቦሌን ብዙሓት መናእሰያት ተጋሩን ኤርትራውያንን ክግፈፉ ከለዉ ዘርኢ ናይ ፎቶን ቪድዮን መረዳእታ ናብ ኢድና በፂሑ ኣሎ እቲ ቪድዮን ፎቶን ንድሕነቶም ክንብል ኣይክነቕርቦን ኢና እንተኾነ ግን እቲ ባዕሎም እቶም ተቃወምቲ ኢና ኢሎም ደለይቲ ለውጢ ኢና ኢሎም ኣብ ኣዲስ ኣበባ ከይዶም ዝቃወሙ ዘለዉ ሰባት እውን ዝበልዎ እዩ እስኪ ነዚ ሓውና ሰሚዕና ንመለስ ኣብዚ ኣብ ኣዲስ ኣበባ መናእሰይ ተጋሩ ወይ ድማ ትግራዋይ ብግፋ ወይ ድማ ብሓፈሳ ይሕፈስ ከም ዘሎ ውፃእ እንዳበልና እንዳጎስጎስና ወፂና ኣብ ኢትዮጵያ ምሳኣተው ካብ ኢትዮጵያ ዝእሰረሉ እንታይ ብሕልፍ ከዓ ኣዲስ ኣበባ ክቡራት ተኸታተልቲ ሞ ኣነን ሎማዓን ዝነበረኒ ምድላው ኣብዚ ዛዚም ኣለኹ እዚ ምድላው እዚ ናብ ኩሉ ህዝብና ክበፅሕ ስለ ዘለዎ እቲ ኢንፎርሜሽን ዘይነዓቕ ስለ ዝኾነ ድማ ሼር ምግባር ከይትርስዑ ከምኡ ድማ እዚ ምድላው እዚ እንተፈቲኹሞ ሰብስክራይብና ላይክ እናገበርኩም ቤተሰብኩም ንኽብለኩም ይደሊ እንተ ኣነ ግን ኣብ ዝነበረኒ ምድላው ዛዚም ኣለኹ ሰላም